Bonjour, j'espère que vous allez bien, parfaitement bien. Donc aujourd'hui, je vais vous présenter une nouvelle leçon. نقدمو درس جديد. Il s'agit d'une leçon de langue. Donc de langue qui s'intitule le champ lexical. وهذا الدرس هذا راه بسيط وسهل بزاف. يكفي فقط أنكم تتبعوا الشرح. Donc cette activité de langue consacrée surtout aux élèves de première année bac et cette leçon très fréquentée en examen régional de français. بالنسبه لهاد لو شون ليكسيكال كنلقاوه بزاف في الامتحانات الجهويه ديال سيزيام. دونك غادي نشوفوا شنو هو الشون ليكسيكال، فوقاش كنستعملوا لو شون ليكسيكال، لي فراز، الجمل ولا نوع الاسئله كيفاش كيتحطوا على الشون ليكسيكال، دي زيكزامبل من لو شون ليكسيكال et aussi un exercice. Je vais commencer par vous questionner. Donc, qu'est-ce que j'entends par le champ lexical? Donc, le champ lexical, هو الحقل الدلالي. Donc, un champ lexical est un ensemble de mots qui appartient au même domaine. يعني واحد المجموعة ديال الكلمات اللي عندها علاقة بنفس الموضوع، كتنتمي لنفس المجال et se rapporte à une même notion. يعني كتكون جمعهم واحد الكلمة اللي كتكون جمعهم كيعطونا دي par exemple on cherche une liaison de sens. حنا كنقلبوا غير على واحد العلاقة اللي كتجمع لينا المعنى. إلا قلت أنا donc et qui sont proches l'un à l'autre، يعني هما كيكونوا قراب في المعنى. اللي قلت الكلمة ديال لامور، هاد لا نوسيون دو لامور نجبد الحقل الدلالي ديالها. par exemple نقدروا نلقاو سويسيد انتحار، ولكن ماشي معناتها هذا هو سينونيم ديالها، ولكن قريبه ليها في المعنى، يعني كتدل لينا على لامور. يعني كلمات عندها معاني مختلفه ولكن كتنتمي لنفس المجال ولا نفس لا نوسيون اللي هي لامور. دونك هنا ان شون ليكسيكال désigne un ensemble de noms, adjectifs et de verbes appartenant à une même catégorie syntaxique. يعني هاد لي مون ديال الشون ليكسيكال appartient à différentes classes de mots. ماشي انا غادي نخرج عندنا كلمه لامور مثلا نو خصني نقلب غير الاسماء. نو نقدروا نلقاو ادجيكتيف، نقدروا نلقاو دي فيرب اللي كتنتمي لنفس لا نوسيون. Donc d'accord, il ne s'agit pas d'un nom, mais ça peut être en plusieurs catégories de mots, à savoir les adjectifs, les verbes, etc. Ça dépend شنو كاين عندكم في التكست. Prenons cet exemple. Le premier exemple, la mort. Donc, on va prendre la notion de la mort. Si vous entendez le mot mort, que pensez-vous? Donc, à quoi vous pensez? Vous dites quoi? Donc, on peut prendre par exemple mourir. Mourir, on peut penser au verbe qu'on peut extraire du mot mort. نقدروا ناخدو كلمة mourir نخرجوها من la mort. On peut aussi prendre enterrer يعني دفن. Donc ce sont des verbes. ولكن إلا قلبنا في الديكسيونير ما غاديش نلقاو كلمة ديال لامور signification ديالها هي mourir، ولكن هاد الكلمات قراب ليها. donc juste on cherche une liaison de sens، كنقلبوا غير على واحد لو سونس قريب. par exemple cadavre، جثة، enfer، tombe، tombeau. donc هادو عندهم علاقة بالكلمة ديال لامور. suicide، funérailles، mortel. Mortel, ça peut être par exemple des maladies mortelles. Donc on peut trouver des adjectifs. Donc il ne s'agit pas d'un nom. هادشي كله ماشي كلهم اسماء، هادشي كيكون مختلف. نقدروا نلقاو افعال enterrer، mourir. نقدروا نلقاو des adjectifs، نقدروا نلقاو اسماء. Donc il ne s'agit pas d'un nom, mais ça peut être en plusieurs catégories de mots. D'accord? Donc le champ lexical peut être à valeur dénotative ou à valeur connotative. يعني القيمة ديالو تقدر تكون dénotative، يعني كنلقاو الكلمة dénotative ou connotative. donc نقلبوا على شنو هي dénotative. donc c'est-à-dire un premier sens. يعني الكلمة ملي كنقول أنا واحد الكلمة كنقلب عليها في الديكسيونير كتعطيني المعنى الأول. par exemple prenons cet exemple. j'ai acheté une chemise noire. شريت واحد chemise noire. دونك هاد شوميز ملي غادي نقلب على كلمه هاد لو مون ديال نوار غادي نلقاها في ديكسيونير ديزين لا كولور. نوار راه اسود يعني باينه تعطيني لا كولور. هذه دينوتاتيف يعني لو بروميير سونس المعنى العادي ديال الكلمه. مي الا قال هاد الكلمه ديال نوار نقلب عليها
نشوف شنو تعطيني كونوتاتيف. دونك هنا كنقصدو بكونوتاتيف دوزيام سونس، المعنى الثاني ديال كلمه نوار. باغ اكزومبل سي جو دي مي جورني سون سومبلابل اي نوار، الايام ديالي سومبلابل كيتشابهوا، يعني ديما نفس النهارات، اي نوار. دونك هنا عندنا هاد الكلمه نوار il sort de son premier sens، خرجت من المعنى الاول ديالها يعني اللي هو لا كولور، وعطاتنا ان اوتر سونس يعني دوزيام سونس اللي هي يعني الايام بالنسبه لي مثلا سومبلابل انوار كحله، ولكن هنا ماشي انا اللون كحل كنقصد به اللون، مي عندها معنى اخر. Alors pourquoi on parle de dénotation et connotation؟ علاش هضرنا عليهم؟ حيت في الشون ليكسيكال ما غاديش نقلب انا وبقى نقلب غير على المعاني دينوتاتيف اللي ما لقيتهاش صافي، دونك كاين حتى كونوتاسيون، يعني كاين حتى اللي عندهم معنى اخر ماشي غير سينيفيكاسيون ولكن قريبه ليها. Deuxième exemple du champ lexical, donc la nature. Si je vous dis le mot nature, donc que pensez-vous aussi? Donc, كيقدر يعطينا la forêt, l'arbre, l'eau, l'air, l'herbe, la terre, les animaux. دونك هاد لو مو هذا ما كيعنيش لينا في السينونيم ديالو لا فوري لا ناتور كتعطينا لا فوري، مي il y a des liens, il y a une relation entre ces différents mots، كاين علاقه ما بين كتجمع لينا هاد لي différents mots avec le sujet ou là le thème qui est la notion de la nature. Comment peut-on trouver les questions? Donc le jour d'examen في امتحان باش يعطيك سؤال عنده علاقه بشون ليكسيكال، كاين بزاف ديال لي فراز كيتكتبوا عندهم علاقه بشون ليكسيكال. باغ اكزومبل relevez dans le texte trois mots ou expressions appartenant au champ lexical de la guerre par exemple، يعني كنكتبوا هنا appartenant كينتميو. deuxième relevez dans le texte quatre termes، كانت عندنا في الاول relevez dans le texte trois mots كلمات مو، هنا عندنا termes مصطلحات كي reprennent، هنا appartenant هنا ولات عندنا كي reprennent le mot، يعني اللي كيرجعوا لينا كيعاودوا يعطيونا le mot، وكتعطي par exemple la nature. troisième relevez dans le texte deux mots qui se rapportent au champ lexical de la nature par exemple، donc عندنا هنا qui se rapporte. Prenons quatrième exemple. Relevez quatre mots aux expressions relatives à. Donc هنا عندنا le changement ديال relatif à، كانت عندنا qui reprennent هنا relatif à. Cherchez dans le texte deux mots qui renvoient à l'idée de. Donc هادو هما اللي ممكن يكونوا في السؤال. Exercice. Le premier exercice, trouvez le champ lexical auquel se rapportent les mots suivants. عندنا واحد لي مو تقراوهم تشوف اين شون ليكسيكال اين نوسيون كتعطيكم، يعني ديك الكلمه الكبيره ديالهم شنو ملي كتسمع ايمي سوبيري كو دو فودر طوندريس، شنو يقدر يعطينا هاد الكلمات؟ لا ساتيسفاكسيون لو بونور اميزمون اي لونتوزيازم. دونك هذا شون ليكسيكال، هاد الكلمات شنو شون ليكسيكال ديالهم، يعني الكلمه اللي كتجمعهم. troisième vaisselle ranger propreté balai corvée frotter nettoyer. دونك بلا ما نجاوب ممكن تخليو لي الجواب في الكومونتير، يعني لي 3 فراز الا عرفتوا اليوم كل وحده شنو الشون ليكسيكال ديالها.